Bismillahirrahmanirrahim. Qala Muhammad huwa ibn maliki amadu rabbillah khaira maliki musalliyan ala nabiyil mustafa wa alihil mustakmilina syarufa wa asta'inu allaha fi afihi ya maqasidun nahwi biha mahriyatu qaribul aqsa bihilaf bin mujadzi wa tafsutul batlabi wa'din mujadzi Batak kaidin babi goiri suhti Faiqatan alfiyyata bani muwati Bawa bisakwin haizun tahlila Mustajibun tana iya jamila Wallahu yaqadi bihi batin wafirah Liwalahu fi darajatil akhirah Kalamuna lafdun mufidun kasyakim Basmun wafi'lan summa harfunil kalim Wahiduhu kalimatun wa kalu'am wa kalimatun biha kalamun kaju'am Biljari wa tanili wa nidawa'al wa musadil ismi tamyizun hasan Bitafa'al tawa'a tasfayaf ahli wa dili aqdilanna fi'lu yajali Simahumal harfu kahal wa fi'l wa la fi'lu mudari'in yalilaka yasha'am Wabadiyal af'ali bita biswasim binuni filal amri in amru tuhim Wal amru illam yakulinu ni mahal Fihi huwasmunah musuh wa hayahal Wal ismu minhu mu'rabun wa mabani li syabahin minal hurufi mudani ka syabahil bat'i Fisma kitana wal maknawi fima tawafi huna Wakaminya batin anil fi'lil bila ta'athurin wakaf tiqorin usila Pamu'rabul asma'i maqas salima Misyabahil arfi ka'arudin masuma Wafi'lu amrin wa mudiyin buniya Wa a'rabu mudari anina liya Min nuni tawqidin mubashirin Wa min nuni inatika yaruna manfutin Wakulu harfin mustahikun yukina Wal aslu fil mabni ayyu sakana Wa min hudu kasin wa du kasin wa dom Ka aina amsi haithu wassakinukam Farof awan nasbat ya'alan i'rab Al-ismin wa fi'alin nahmulan ahab Wal ismu kon khusiso bildani kama Kot khusiso fi'lu bi ayat jazima Wa fa'bi domin wasibat fathan wajur Kasaga dikrumbahi abadahu yasur Wajibi taskinin wa wairu namukir Yanubu nahuja akhu bani namir Perpapi wawin wansi Bannabil alif bajur biya Imma minal asma asif Minda kadu insuh Batan abana Perpamu haitul mimu min hubana Abun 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 akun hamun kadaka wahanu Wala sufin hadal akhiri asanu Wafi abin wa taliyayi yaduru Wa qasuhan min naqusihinna asharu Masyartu dal i'rabi Ayyudam nalalil yakaja'a Abika jatila bil alifi rufa'il Muthanna wakila Iza bimun manik mudofan usila Kerta pada kamnani wabnatani Kamnani wabnataini Yajariyani Batalu mulia fi jami'i hal alif Jarom wa nusban ba'da Fatsin kot ulif Warfa biwawin wabi Yajum wasi bisalim ajam'in Amirin wabukni bi Hashim hidaini wabihi Isuna wababuhu uliko Wal ahluna Ulu wa alamuna iniyuna wa aruduna syadda wa sinuna Wa babu huwa milahin kujarin Dal babu huwa inda qawmi yatorin Wa nuna majamu'in wa mabiyu tahafaf Tawakolla mambi kasihin atok Wa nuna matun niya wal muhakibi Bi aksida kasamalu fatani Wa mabita wa alifin kot jumi'a Yusaru fil jari wa fin nasmi ma'am Pada ulatu wa lajus man kot ju'il Ka adri ati fi hida'i dan kudil Majura bil fajhati Mala yusari malam yudaf Aw yaku ba'da al-radib Banyani nahmi yaf'ala inu Naraf'an wa tab'ina wa tas'alu Fahadfu halun jasmi wa nasmi sima Kalam takuni li taru mimat lama Fasami mu'talam minal asma'ima Kal musofa wal murtaqi makarima Fa'awalul i'rabu fihi kudiro jami'ahu Wa huwa alladhi qad kusira wa tanima kusun Wa nasbuhu dohar Waraf'ahu yun wa kada aidan yujar
وأي فعل أخير منه أليف أو واو أو ياء فمعدل أو ريف فالأليف فيه غير الجسم وأبي النسب ما كيد أو يرمي فرفع فيه من بي وحد الجزيمة ثلاثهن تقضي حكما لازما نكرة قبيل المؤثرة أو بيء ما في أنا قد ذكرا أمره معرفة فهو مدي وعند وكب الغلام ولدي فما لي بغيبة عن حضوري كأنت هو سمي بالضمير قد اتصال منه ما لا يبتدى ولا يلي إلا اختيار أبدا كالياء والكافي من ابن أكرم والياء والهم ساله ما مالا فكل ما لله بنا يجيب ولد مجرى كلام بما نصيب لرفع والنسب وجرين صلاة كريمنا فإننا لنلينا وألف والواو ونون لما وباب غيره كاقم ولما فمن ضمير الرفع ما يستطيل كفل وفي النتاب إن تشكر قد اتفاء من في صال أنه وأتى والفر أو لا تشتبه قد اتصال في صال جعل إياي وتفري أو ليس مشكلا ففي ديار لا يجيء المفاصل إذا تأتى أن يجيء المتصل فصل أو يفصلها أسلمه وما أشبهه في كتوه الهلفتما قد كهلتني واتصالا أهتر ولتار الانفصالا وقدم الأخص في اتصالي وقدم ما شئت في انفصالي وفي اتحاد الرتبة تلزم فاسلا وقد يبيب الغيب فيه واسلا وقبل النفس مع الفعل الجزم ننمي قيد ولا سكة بيم وليت لفشا وليدنا دارا ومعنى اللبس فكن مخيرا في البغية وكرارا خففا مني وعني بعد من كسلفا ففي لدني لدني قلبا في قدر وقدني الحف أيضا قد في اسم يؤين مثمى المتقى أعلمه كجفار وحذقا فقرن وعدن ولحف وشرط من وهيلة ومشف واسما أتى وكنية ولقبا وأخير داء سواه صيبا فإن يكون مفردين فأهدف اسما وإلا أتبي الذي ردف فمنهما كور كفرد وأسد ودري ذلك سعد وأودت فجملة وما بمسجد كبا داء بغير وين تم أغربا فشاء في الأرامد الإضافة كعبد شمس وأبي قحافة فبدعوا لي بعد الأجنس على كعلم الأشخاص لهم الموأم منك أم إريات الأقرب وهكذا سؤالة لتعلمي فمنه برة المبرة كذا فجر عالم لفجر إذا لمفرد مدكا أشير بدبال تتا على الأنثى تصير فدني تاني للمثنى متفع وفي سواه ذين تاني كتتي وبأولى آسر لجمع المتقى والمد أولى ولا ذنب تلك بالكافي حرفا دون لم أو معا ولم إن قدمتها ممتنعا ففي باب هنا أو هنا أشر إلى دان المكان وبه الكفاسلا بالبؤد أو بثم أو هن أو بهنالك انتيقا أو هن موصول الأسماء الذي الثلاث والياء إنما ثني لا تفيدي بل ما تليه أو ليه ألاما ودن إن تشدد فلا ملاما فنم من ليل وتين شديدا أيضا وتأبيد بذاك كسدا جمع الذي أولى الذين متقوا فبعدهم بالباب رفعا نتقوا بالتي ولا إلا تقد يمي أبي ملائك الذين نسوا قوعا فمن وما وألت السامي ونكير فهكذا عند طيء شهير فكالتي أيضا لديهم ذات وموت التي أتى دوات فمن ماذا بعد ذات السلام أو من إذا لم تلغى في الكلام وكلها يلزم بعده سلا على ضمير لائك مشغلا فجملة أشبه الذي وسيل به كمن عند الذي بنوه كفيل فصفة صريحة سلة آل فقالوها بمعرب أفعل قال أي كما وأعي بسملة توسط وصلها ضامن للحدث فبعدهم أعرابا مطلقا وفي ذلها في أي ينظر أي يكتفي يستطل وصفا إن لم يستطل فالحف نزل وأبوا أن يتزل يسألها البقي وسلم مؤملي والحف عندهم كثير من جلي
بأيدٍ متسيرٍ إن تصف الفئل الأواسم كما نبلها قد تحفو ما بي واسمه في ذو فأنت قد بدأ أمري من قدو قد الذي جرى بما مسؤول جاك مر بالذي مررت فما بل الهرب تعرف أغلب فقط فنمة أعرف تقول فيه نمت فقد زادوا لازما فاللاتي والأن واللاتينا ثم اللاتي والاضطرار كبانت الأبر كدوت التنسي كالسساري فبعد الأعلام عليه دهلا لم يما قد كان عنه نكلا كالفتح والعليف والمؤماني فذكر دواء حذفه السياني فقد يسير عالما بالغلبة مدف أو مسحوب ألف العقبة فعثوا أرضي إن تنادي أو تذب أو جبا في وجهه مقطع الحديث مبتدأ زيد وعادل هبال إن كنت زيد عادل من اعتذر وأول مبتدأ وثاني فعيل أنا في أسار داني فقصة استفهامي للنبي وقد يجوزناه فائز أولو رشد مثاني مبتدا ودا المسوخ بالإفس والإفراد في كل استقر فرفع مبتدا بالإفدا كذكر مخابر من مبتدا فأبرم المتيم الفائدة كالله بر والآيات شهدا ومفردا يأتي ويأتي الجملة عمية معنى الذي سكت سواء تكن إياه معنى اكتفى فيها كان في الله حسبي وكفى فمفرد الجميل فريب وإن استقوى ومد ضمير مستقيم وأبيزه مطلقا حيث تلا ما ليس معناه له محصلا فأخبروا بظرف أو بهرف لأن من معنى كائن أو استقر ولا يكون اسم زمن خبر عن جسة فأي يفد فأخبره ولا يجوز الابتداء من نكرة ما لم تفد عند زيد نميرة وهل فتى فيكم فماهل لنا ورجل من الكرام عندنا فرغبة في الخير خير ما أمر بر يزين وليقص ما لم يقل فالأسف الأخبار أن تؤخر وجواز التقديم إلا ضرر حمنا حين يستوي الجزءان أرفما نكرة عادي من بياني كان إذا غفل كان الخبر أو فسد سماله منحصرا أو كان مسندا لي بلا مبتدا أو لازم الصدر كما لمنددا فأنه عندي درهم ولوة ملتزم فيه تقدم الخبر فذا إذا عدى عليهم المعلوم مما به أنه مبين يخبر فذا إذا يستجيب التسير كإنما علمته نسير فخبر المنصور قدم أبدا كما لنا إلا اتباع أحمد وحذف ما يؤلم جائز كما تقول زيد بعد من عندكما ففي جواب كيف زاد قل دني فزيد نسني عنه إتوريف فبدا لولا غريبا حذف الخبر حذف ما في نفس يمين تستقر فبدا واو ايا نسمعهما مكا مثل كل صنيع وما صنع ما قبل حال لا يكون خبرا عن الذي خبره قد اثير قد ربي الابد مسيئا واتى تبني الحق منوتا بالحكم فالأخبار بالنني أو بأكثر عن واحد كهم سرات شعرا ترفع كان المفتى تسمى خبر تسبه ككان سيدا أمر ككان دلبات أدحى أصبح أمس وصر ليس زال بريحا فاتي أبابك وهل الأربعة لشبه نفس أو لنفس مشبعة فمن كان دما مسبوقا بما كعتم دبت مصيبا درهما غرمات مثله قد عمل وإن كان غير المادي منه استؤمر وفي جميعها تواسط الخبر أجلس كل سبقه دم حضر قدك أحسب خبر من فيا فجئ بها متلوة لا تريا فالمن أسبي خبر لا سسفي فدت من مما برفع يكتفي فما سواه ناقص ونصفي فاتي أليس زال دائما كفي وليالي العميل مأمول الخبر إلا إذا دفن أتى أو حرف جر فقد مرشان اسم إن مئن وقوى مهم ما سبان أنهم تنع فقد زاد كان في هش كما كان أسوها إلما من تقدم ويبفونها ويكون الخبر وبدأ إن ولو كثير تشهر وبدأ أن تعيد مع أنها تكتب كمثل أما أنت بر فاكتبه فبمدر إن كان المجازين تدخل نون وهو حذف مدوزين
Ibaru la sa umi las madunain ma aba kunaki wa tarti bidukin fasaku harfi jarin au darbin kama bi anta ma'niyan jazal ulama wa rafa ma tufin bi lakin au bibal min ba'di masubi min maghrib haitu hal wa ba'da ma wala sajar bahobar wa ba'da lawan nafi kana kajujar fin nakirati umi las kalisala wa qatalilata wa indal amala فَمَنِ الْعَتَى فِي سِوَاحِلِ الْحَمَلِ فَهَذْفُ لِلْرَفْعِ فَشَوَى الْأَسْوَاقَ كَنَّكَ دَوَى عَسَلَكِ نَدَى وَرُمُّ دَرِئِ لِهَدَيْ لِدُهَرِ فَقَلُّهُ بِنُونِ أَنْبَدَ عَسَى نَسُوَكَ دُلْ أَمْرُ فِيهِ أُنْكِسَى وَكَعَسَهَا رَوَلَةِ الدُّعِلَى خَبَرُهَا هَسْمًا بِأَنْ مُتَسِلَى وَأَلْزَمُهُ لَوْ لَاقُوا أَنْ بِالْحَرُ وَبَدَأَ أَوْشَاكًا فَأَنَّ زُرَقْ فَمِنُكَ دَافِ الْأَسْوَحِ كَرَبَ وَتَرْكُ أَمَّدِ شُرُعِ وَجَبَ كَأَنْسَ أَسَائِكُ يَدُ وَتَوْفِيكَ تَجَأَلْتُ وَأَخَذْتُ وَعَلِكْ فَاسْتَقْمَلُ مُدَرِئًا لِأَوْشَاكَ كَدَلَ وَرُوا وَزَادُ مُشِكَ بَدَ أَسَاقْ لَوْ لَاقُوا أَوْشَاكَ جَرِهِنًا بِأَيَّ فَعَلَى عَنْكَ لِلْفُكِرْ فَجَرِدًا عَسَى وَرُفَعْ بُكَرَ بِهَا إِذَا اسْمُ قَبْلَهَا كَدُكِرَ والفتح والكسر أزف في السن من نوي أسد وانتفى الفتح زكين لإن أنا لدى لكن لا ألقى أن أسمى لكان من أمل فإن زيد فإن زيد عليم بأني كفر ولكن بنوه تديني فرأينا الترتيب إلا في الذي فليتهن أهون غربتي فهمزة إن نفسا لشد مسدري ما شدها وفي سوى ذاك سيري فاصل في الابتداء وفي بل إسيلا فحيدني فحيث إن لي يمين مكملا أو قياس بالقول أو حدث محل حل كزرته وإن دو أمل وكسره من بعد فعل أليك بالله بكلام إنه لدتك بعد إذا فجأت أو قسمي للم بعده بوجه نومي مأتي بفجزة ودي تريد فينا في خير القول إني أمد فبدا ذات الكسر تسحب الخبر ابتداء إنه إن وزر ولا يلي بي لا ما مقد فيا ولا من الأفعال ما كرديا فقد يليها ما أنقد كإن دا لقد سمع على الإذا مستهدا فتسحب الوسط مأمول الخبر والفصل واسما حلق بله الخبر فوسما بي للحروف مبتلوا إم على هذا قد يوبق الأمل Baca izin rauf auka ma'tufan ala masubi inna baca atas awilah Wa'ul hikus bi anna lakin nawa'an bidu nilai tawala'an lawaka'an Wa'khufifas inna baqal al-amalu Wa'tarjamu lamu idha matumalu Wa'rubba masuniya anha ibadah manatikun aradahum mu'tamida Wa'al asufil wa'fi'lu illam yaku nasikhan falatu Tufihi غالباً في إذن مصالة وإن تخفف أن نفس نفسك والخبرت الجملة من بعد آل وإن يكن فعلاً ولم يكن تؤى ولم يكن تسويقه ممتنئة فالأسن الفسق به قد أو نفسي أو تنفيس أولى وقليل ذكر لو وخفف فسك أن أيضاً فنوي من سبيها وثبيتاً أيضاً بوي أملا إن تألل في ذكرى مفردة جاءت أو مكررة حسي بها مدفا أو مدريئة وبعد ذلك الخبرات كرفئة وركب المفردة فتيحا كلا حول ولا قوة وثبت على مرفوعا أو منصوبا أو مركبا وإن رفعت أولا لا تصيبا ومفردا نأتني مبنيا لي فابتاء بانتباء بالفتاء لي وبرما يلي وغر المفرد لا تبني وسبه أوير رفاسيني فالله إن لم تكتغر لكما ولو بمال نأتي تلفس التامة وأتي لما همزة الاستفهام ما تسعي كتن الاستفهام وشاء في الباب إسقاط الخبر إذا المراد مع سقوطه ظهر يجب في القلب جزء يكيدا أني رأى خلا علمت وجدا لن حسبت وزاءمت معاك Hanya darah wajah ala lakak takut Bahab ta'alam wala tika soyaro Aydan bihasi muda dan wakhobaro Bahus wabi tak mikir wal ilgha imam Engkau bihamal amro hakon ujima Bada ta'alam wali gori matimin Jiwahu bacaan kulama lahu zukin Wajawi jil ilgha ala fal ikhida Wazidomi roshani awla mikhida
Fi muhimin ilmu amata kota mawata jimi tak lipa kobla nakhima wa in wala la muktida in akwasa nadamal isifa mudara lahun hatan li ilmi irpanin wadin ituhama ta'iyatun min wa'idin muntazima waliro anu yakni mani alima taliba maf'ulaini mikom utama walitun jizkuna bila dalili suku tamak ulaini alfam maf'uli Bakatadun ucal takulu inbali musafaman bihi walam yang fasili Bigoribadun bin abadun bin aw amal Ba'iti ba'idin fasol kayu tamal Fa'ujiyal qawlu kadani mulaqo inda sulaymin nahmu kulta musyukho Bila taratan inro wa alima Atau inda soro'an wa alama Paman imbah ulai alitu mulaqo Lita ni watali fi ayin dan mutiko wa ita ada ya liwa itu bila hamsi bal ita ni bihi tawasola wata ni min huma ka tani tani kasa bahwa bihi fi kulli huminu isa maka arosa bi ki nabba akhbaro hadata amba'a kadaka khobaro Al-fa'ilu ladhi kamarfu an ata Jadi mudirun wajahuhu ni'mal fata Bapak dafi'l li fa'ilu fa'il dohar Bahwa wa'illa fa'adomirun istatar Wajari dilfi'la Ida ma'usida Dinani awjam inka Fadla syuhada Bakat yuqalu sa'ida wa sa'idu Al-fi'lu li dhawiri ba'du musadu Bayanfa'ul fa'ila fi'lun Udmiro kamil li jadum fi jawabi makoro Bata utak di cinta lima di ida Karena li intaka abad hindul ada Ba'inama talzamu filah mari mutasirin Au mufhi minda tahiri Bakat yubihul fasla terkata ifi Nami atal kodiyah bitul bakifi Walhatumak fasin bi'illah futillah Kamazaka illah bata tuklil halah Walhatfu konjati bila fasun wama Domini dilfadza zifi syi'in mako Wata umat dan isi wasali Min kudakarin wata ima idal Lamin wahatfu fini amal fata susah salu Ni anal muhdaji zifi hibadimu Wal asu fil fa'ili ayat tasila Wal asu fil maf'uli ayyam fasila Wakat juja'u bihila fil asli Wakat jajan maf'ula qabal fi'li Wa akhiril maf'ula illa sin hadir aw firal fa'ilu qayra mahasib wa ma bi illa aw bi inna mal hasab wa akhir waqad yasbiqu it kasud dhaha fa sya'a nahwi khafara bahu ma wa syadda nahu jana nauru sajad yadu baqulun bihi al fa'ili lahu kima lahu kanila khairun na'ili Fa awalal fi'lik mu man la mutasil bil akhiri sir fi mu di kahusil Panjal humin mu dari inyumun fatiha Kaya tahin makuli fi yutaha Fasan iya tariyatan mutawa'a Fal awal ja'alhu bila munaza'a Wa tari kaladi biham silbasli Fal awal ja'alan lahu kasuhri Fasil awish min fatu lafiyin u'il aynan wa dhammun jaka bu'an fatu mil Fa'in bisyakin haifa lak sunyut tanak Fa'mani ba'a kujura li nahbihab Fa'mani fa'ba'ali man aynu tali Fitaru wa koda wa shibihi yadali Fa'qabilum min dhafin awmi mahtari Ahu bin jaris bin niyabatin hari